بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد يقدم قومه يوم القيامة فأوردهم النار وبئس الورد المورود وأتبعوا في هذه لعنة ويوم القيامة بئس الرفد المرفود ذلك من أنباء القرى نقصه عليك منها قائم وحصيد وما ظلمناهم ولكن ظلموا أنفسهم فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وما زادوهم غير تتبيب وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد إن في ذلك لآية لمن خاف عذاب الآخرة ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود وما نؤخره إلا لأجل معدود يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجذوذ فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباؤهم من قبل وإنا لموفوهم نصيبهم غير منقوص ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب وإن كلا لما ليوفينهم ربك أعمالهم إنه بما يعملون خبير فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. قال الله تبارك وتعالى ولقد أرسلنا والله برقت لكنا لعل الله سبحانه وتعالى موسى بن عمران لكنا بآياتنا بتأمروቻችን وسلطان مبين ግልጽ በሆነም ማስረጃ አስይዘን ሙሳን ወደ በኑ እስራኤል ልከነዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። እንግዲህ አንዳንድ ንስኻ ኢላ አኺር القصة ብዙ ጊዜ እንደምንለው ኢላ አኺር القصة የሚል አለ። الآيات التي بعد هذه الآيات አያመጣትም የኛ ቀርተናል። እንግዲህ قصة موسى ከአልበቀራ ጀምሮ ብዙ ሱወሮች ላይ አልፎልናል። خاصة في الأعراف تفاصيل ألفال وفي الشعراء أيضا تأتي التفاصيل. إلى فرعون ودى فرعون لكنو وملئه ودى فرعون عمراروج ملئه كبراء قومه وأشرافهم ودى فرعون ودى ملئ مبالو متبوعة الناس سلهون ليلوች በተበዕያ ስለሆነ እነሱ የሚዘከሩት እንግዲህ ለዚህ ነው። فاتبعوا أمر فرعون ነዛ መለእክትና የፍርዓውን ሰዎች ሙሳን አስተባብለው የሙሳን ተአምር አስተባበሉና የፍርዓውንን ትእዛዝ ተከተሉ
وما أمر فرعون برشيد يا فرعون تزاز يا فرعون قداي دقمو كنا عيدلم إلى الله سبحانه وتعالى موسى استبابلو فرعون يتعزز يتكتل فرعون ياتأمو ياتفاونا جهنم ياسقبوال انجي آيا كناهم يقدم قومه سوچن يمرال إلى الله سبحانه وتعالى يتقدمهم مالتنا يقدم يوم القيامة يقيام كان سوچن يمرال يقدم يتقدم يمضي أمامهم حتى يهجم بهم نار جهنم ويصليهم بسعيرها يتقدموا يمرا الدنيا ላይ እንደተከተሉት እንደመራቸው ሁሉ በበላል እዛም يمራ ራሱም ይገባል እነሱንም እሳት ያስገባቸዋል يقدم قومه يوم القيامة فأوردهم النار እሳት ይጨምራቸዋል ይላሉ እሳት ያስገባቸዋል አልወርዱ አድኹል የመራ ወስዶ አረዶቹን እሳት ያስገባቸዋል وإنما عبر بالماضي لتحقق وقوعه يقدموا على وغاركو فيوردهم النار ነበር የሚሆነው የሚመስለኛ ማለት ነው ግን فأوردهم የተባለው ለምንድነው የማይቀር ነገር ስለሆነ وبئس الورد المورود وبئس الورد مالت وبئس الدخول مغباتو من يكفى هنا المورود المدخول ميغبوت مغبات በጣም የከፋ መግባት ነው እንግዲህ ورد የبئس فاعل ነው المورود ለورد نعت ነው እንደዚህ ነው የሚፈሰረው ነቅድ የሚባለው ላይ ብዙ احتمالاتዎች ያመጣሉ ከአንዳንድ ተፍሲር ነቅለው ولا يساعدها أو لا تساعدها اللغة لذي ميغبوبت አገባብ በጣም የከፋ አገባብ ነው ورود እንግዲህ في القرآن كابن عباس ذكروا አራት ቦታ ተዘክሯል ይላሉ ቁርአን ላይ አንደኛው ይሄ ነው في هود هودን እኮ እየቀራን في اواخر سورة هود بس አራቱም ቦታ ላይ ورود دخول ነው ማዕናው ዲያለፍ ብለን ዛመሪም ላይ ሁለት ቦታ እናገኛለን وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضية አለፍ لنا ደግሞ ونحشر المجرمين إلى جهنم وردا في نفس سورة نفسها إلى ደግሞ ወደ አንቢያ ስንሄድ إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون አራቱም ቦታ ላይ ورود ማለት ማዕናው በምን ተፈስሯል دخول جهنم ይገባሉ ስለዚህ فأوردهم النار فأدخلهم النار እሳት ያስገባቸዋል መግቢያቸው ደግሞ የሚገቡበት መግቢያ በጣም የከፋ ነው ነቅል ይያሉ የሚሉት እንግዲህ وبئس الورد ማለት دخول ማለት ነው المورود المدخول የሚገቡበት መግባት የከፋ ሆነ ወይ وبئس الورد الداخل ገቢው ምን የከፋ ሆነ هو فرعون المورود المدخول وهو قومه وهم قومه እያሉ የሚያመጡት ነገር አለ ይሄ በሉጋው ስንሄድ ምን አይሆንም ነው ምንለው ያሸባብ አያስሄድም الورد المورود ማለት ሲፈትና መውሱፍ ነው መግባታቸው የከፋ ነው المورود ማለት የሚገቡት የሆነ መግባት የከፋ ነው جهنم ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ መሲራቸውን እዙ ላይ ያሳወቀ واتبعوا تكتلوا الى الله سبحانه وتعالى في هذه እዚህ ዱንያ ላይ الدنيا የለችም في هذا الموضع እንግዲህ መላእክት ያስፈልጋል ብለናል ስንቀራ حضور القلب حضور ذهني ያስፈልጋል ሌላ ሳለፍለው ላይ في هذه الدنيا እሚላል ለعنተን እዚህ ላይ ግን الدنيا አለች ውስጡን ግን በለፍዝ ምንድን ይያል ነው የለችም
وأتبعوا تكتلوا في هذه بزج بدنيا لعنة رجمان كالله رحمة مراكن እንግዲህ ከተጠፉም በኋላ بالغرق ሰዎችም ፈጣሪያቸውም መላእክቱም ሁሉም በዱንያ ይረግማቸዋል ويوم القيامة أتبعوا أيضا የቂያማ ቀንም ይረገማሉ ስንት ርግማን ሆነ في الدنيا لعنة ويوم القيامة لعنة أخرى السنس يوصف بئس الرفد المرفود بئس الرفد بئس العطية المرفود المعطاة يتسطاچو ስጦታ በጣም ከፋ ማለት እንግዲህ እዚህ ዱንያ ላይ አንድ ስጦታ ለዓና ተሰጥቷቸዋል እዛም ያለው ተጨምሮ ተጨማሪውም የመጀመሪያውም የከፋ ነው بئس العون المعان በلغة درجة እንግዲህ شباب رفد ማለት رفده يرفده أعنه ማለት ነው ወይ አዕጣሁ من العون ስለሆነ መስጠትም اما رفد በሪድፍ መፈሰር በስም ይፈስራሉ እንግዲህ መቅሉብ የሚባል ነገር አለ ያሸባብ አንዳንድ ጊዜ ጀዘበ ጀበለ እንደዛ ከሆነ አሁን ይሄ ረፈደ ረዲፈ ይባላል ከተባለ መቅሉብ ይሆናል አለዛ ሪድፍ ራሱን የቻለ ማዳ ነው ሪፍድ ራሱን የቻለ ማዕና ማዳ ነው እዚህ የተዘከረው ሪድፍ ሳይሆን ምንድነው ያልን ነው ተቅዲም الفا رفد ነው طيب الشيخ السعدي رحمه الله معنى المراد لو يفسروت شيخ ابن جرير አሁን ባልነው بئس العون المعان በሪድፍም ይፈስራል እንግዲህ ሪድፍ ማለት አንድ ሰው ፊት ይጋልባል አንድ ሰው በኋላ ይፈናጠጣል እነዚህም አሁን ዱንያ ላይ አንድ ርግማን አለፈ እዛ ደግሞ ምን አላቸው እየተባለ ነው ሌላ ሁለተኛ ርግማን አለባቸው ስለዚህ ይሄንን ሪፍድን ምን ይላሉ የተፈናጠጡት መፈናጠጥ በጣም የከፋ ነው ሁለት ርግማት ማገኘታቸው ذلك إلى الله سبحانه وتعالى اسكاون يقصص لنا القصايا إلى من أنباء القرى كقراوج تاريخنا ورينو إلى نقصه عليك بأنت لا من تركه من نجريه يوهنا منها كنزا قراوج قائم يقوم متاي آثار فانا ومتاي يالا الله سبحانه وتعالى وحصيد ومحصود آثار كان يللا يكفى على كنزا مكاكل إلى الله سبحانه وتعالى ስለዚህ ኢስቲዓዛ አርጉ በእነሱ የነሱን ድርጊት ርቃችሁ በተወረደው ቁርአንና በተላከው መላእክተኛ እመኑ ነው የነሱ አጋጣሚ እንዳያጋጥማችሁ وما ظلمناهم አልበደልናቸውም بإحلال عقوبتنا به ቅጣታችን የሚገባቸውን ቅጣት በእነሱ ላይ ስናወርድባቸው የበደልናቸው አይደለም ولكن ظلموا انفسهم ነገር ግን ራሳቸውን ነፍሶቻቸውን ራሳቸው በደሉ بالكفر والشرك والمعاصي فما اغنت على ابقاقاچም عنهم ከነሱ የኛ عذاب በነሱ ላይ ሲያርፍ ማለት ነው ሲወርድባቸው آلهتهم التي يدعون من دون الله يدعونها ከአላህ ሌላ ሲገዙ ሲያመልኳቸው የነበሩ አማላክቶቻቸው አላብቃቋቸውም ከአላህ ሌላ የሚገዟቸው አማላክቶች من شيء ምንም ነገር አላብቃቋቸውም ከኛ ቅጣት የተከላከሉላቸው ነገር የለም لما جاء የመጣ ጊዜ امر ربك قدره وقضاءه የጌታህ ውሳኔ የመጣ ጊዜ ምንም ያብቃቋቸው ነገር የለም وما زادوهم እንደውም አልጨመሯቸውም غير تتبيب غير تخسير غير هلاك ከክስረትና ከመጥፋት ውጭ ሌላ የጨመሯቸው ነገር የለም على الله سبحانه وتعالى እንግዲህ تببته أتببه أهلكته مالتنا إلال ومنه قولهم تبا لك إلال لك أي هلاكا مالتنا وخسرانا لك
ተበት የዳ አቢ ለሀብ ተዛውን ስለዚህ ባያን እንግዲህ ተበት ምንድነው ነው የምንለው ተበበና ተበ ይለያያሉ ተበበ ይሄ ተትቢብ የተበበ ምንድነው ያለ ነው ያሸበ መስደር ነው ማጥፋትን እንጂ አልጨመሯቸውም ማክሰርን እንጂ አልጨመሯቸውም وكذلك لك እንደዚህ إلى الله سبحانه وتعالى أخذ ربك يجته مياز أياز إذا أخذ القرى قريان ياز جزي وهي ظالمة بداي هنا بالشرك والكفر والمعاصي سيزات አሁን የቀሰስኩልህን አይነት አያያዝ ነው ሚዛት ማለት እንግዲህ በእነዛ ብቻ ያጥርም ነው ዕቁባው እናንተም የነሱን ፈለግ ተከተላችሁ ተጠንቀቁ ነው إن أخذه يجته أياز عليم مؤلم أسمى شديد بطعم يبرتانه نبياتنا صلى الله عليه وسلم እንግዲህ ብዙ ጊዜ የቀራነው ሐዲስ ላይ إن الله يملي الظالم أو ربما قال يا أبو موسى الأشعري حديث يمهل الظالمة ولا يهمل እንግዲህ يملي ويمهل حتى إذا أخذه لم يفلته ثم قرأ هذه الآية كذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد سلزك الله عقوبة بامتثال أوامره واجتناب نواهيه بتلي هذه الآية تهديد لهذه الأمة وتبلوها يالفتن قصصنا يجيتها أياز እንደዚህ ነው ቁራዎችን ዛሊማ ሆነው ሲይዛቸው እንደዛ አይነት ብርቱ አያያዝ ነው የሚይዘውና የነሱን ፈለግ የሚከተል እንደነሱ የሚዘልም አያያዙ አሁንም የአላሁ ሱብሓነሁ ወተዓላ አለ ይዘዋል إن في ذلك بزاه أو بتقصصوا تاريخ لآية تأمر على لمن خاف عذاب الآخرة يا آخران قطعت لم يفرع أكاد ذلك يا يوم الآخرة يوم القيامة مالتنا يوم كأنه مجموع له الناس سوات لسو مسبسبلت يهونو له እንግዲህ بمعنى بمعنى في ነው ብለው የሚፈስሩ ይኖራሉ አይ ሶስት የሚሆነው ጀዛኡ ስለሆነ ለዛ ለጀዛአ ነው የሚሰበሰቡት ማለት ነው አላባ ቢሃናት የሚሉም አሉ ወኪላሁማ صحيح ለሱ ወይስ ውስጥ ሰዎች አወሉሁም ወአኺሩሁም አንድም ሳይቀር የሚሰበሰቡበት ቀን ነው وذلك يوم مشهود ሰዎች የሚጣዱበት ቀን ነው ከዛ እንግዲህ የሚغይብ ማንም ምንም የለ ሁሉም ይጣዳል وما نؤخره يعني كان نازغيوم الى الله سبحانه وتعالى الا لاجل معدود ለተቆጠረ ወሰን ጊዜ እንጂ እንግዲህ የሚያውቀው እሱ ነው አላህ የቀነጠበለት የወሰነለት ጊዜ አለ ያ እስከሚመጣ ነው እንጂ አናዝገገየውም ያ ሲመጣ ቀኑ ይመጣል ቀጠሮው ሲቀር ሲደርስ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala يوم يأتي የሚመጣ ቀን እንግዲህ معظم المفسرين يأتي فاعل مذكور يوم سلوهنا ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود وده يوم مملس فاعل ነው አሉ يأتي فاعل يوم يأتي ያ ቀን የሚመጣ ጊዜ إلى أهل اللغة نميلو دقمو يوم يأتي الله نو أو يأتي ربكم إلى سلفنا في أواخر الأنعام لفصل القضاء الله سبحانه وتعالى يأتي إتيانا يليق بجلاله وعظمته وكبريائه يوم يأتي وسط يأتي ضمير من ملسه ودمانون وملوت ودع الله ويعضده ويؤيده رجوع الضمير في قوله إلا بإذنه إلى الله سبحانه وتعالى إلا بإذنه وبإجماعه ضميره ودمان ملسان ودع الله سلزه يأتي مفاعل السناو زانياو ላይ እንግዲህ
قول جمهور المفسرين يوم يأتي ولا مذكرنا من ملسه ضمير ودا يأتي ملسال ነው ያልነው የመጀመሪያው ተፍሲራችን وبهذا يقتصر الشيخ السعدي رحمه الله إلى يوم يأتي فاعل بيوم يفسرال لكن لا يتعين دي ملوت بعض الشيء يكون ظرفا لنفسه يأتي لا هو ودا يوم كملسنو عند ነገር እሱ ظرف እሱ مظروف ይሆናል የሚሉት አባባል አላቸው على كل الاحوال ወደ يومም ቢመለስ ይቻላል ቀውሉ جمهور المفسرين ነው الى الله ብንመልሰው ያኛው ያብደዋል ብለናል ሁሉም ሷዋብ ይሆናል ያ ቀን የሚመጣ ቀን ወይ ደግሞ አላህ لفصل القضاء የሚመጣ ቀን لا تكلم نفس አትናገርም على الله سبحانه وتعالى بحذف إحدى التائين كون ولا تتكلمون إلا بإذنه بالله فقاد جي ذلك يدي في أواخر النبأ مع الله من ناقر كل ما شبه شفاعة إلا من ناقر إلا بعد إذن الله سبحانه وتعالى حتى الأنبياء المرسلون المقربون إلى الله سبحانه وتعالى الناس كان الله سيفقد وده شفاعة وده من أيقبو الأمر عظيم سلزه يا كان يميمتا كان ويا الله لفصل القضاء سيمتا مع النعم هيوت أتناقر بنفس نكرانات وفي سياق النف نات تاعم بس سوفك عدنجي فمنهم شقي وسعيد كان نسو مكاكل شقيم مال سعيد مال الله سبحانه وتعالى انغدي شقي مناطي بلو يفسرولنا للدلبيس معناتنا የሚሉት እነሱ ምን ይላሉ መናጢ ተውቁ ከሆነ መናጢ አለ ውስጣቸው አሉ ሰዒድ እድለኛም አለ እፈምንሁም ضميሩ የሚመለሰው الى النفس ነው لا تكلموا نفسه ወይ ደግሞ እዙ ወደ ቅርቡ እንመልስ ካል مفرد አይደለ ቢባል في سياقنا في نكره من تሆናለህ ብለናል تعون ስለዚህ ዛ يوم مجموع له الناس وذلك يوم مشهود ذاك موسد فمنهم የሚለውን እዙ ነፍስ ወዳለው ምን እናደርጋለን አሉ እዙ ይመለሳል አለዛ እንግዲህ فمنهم جمع ነው يوم مجموع له الناس ملهم جمع ነው مطابقه لفظ ومعنى የሚኖረው እሱን ካየ ወደዛ الناس ወዳለው ይመለሳል የሚሉም አሉ والمعنى متقارب معناه عندنا مفهوم ياونه فأما الذين شقوا نزا مناتي يهونوت على الله سبحانه وتعالى الدلبيس وجو مالتنا ففي النار جهنم ساتستناچو لهم لنسو አላቸው فيها ذات جهنم زفير دمث وشهيق ضعيف يهنا دمث ሁለቱም ድምጾች ናቸው زفير የሚለውን እንግዲህ ድምጽ ብለው ሶውት ብለው ይፈስሩልና ሸሂቅ ደግሞ ከዘፊር ምን ያለ ደከም ያለ ድምጽ አላቸው يا جماعه زافي لقمان لا الله سبحانه وتعالى واقصد في مشيك واغضض من صوتك ان انكر الاصوات لصوت الحمير يا حمير ድምጾች ናቸው እነዚህ ዘፊር ሸሂቅ ኑሃቅ ነሄቅም ይባላል እንግዲህ እንደዛ አይነት አንከር ከድምጽ እንግዲህ መጥፎ የሆኑ ድምጾች ናቸው ለአህሉ ጀሃነም እሱ አላቸው ሲፈስሩ እንግዲህ بعض اللغويين الزفير اخراج النفس والشهيق رده እንደዛ ኮኖ አህያ ሲያናፋ ወደ ውጭ ያወጣ ነው እንትን የሚለው ሊጨርስ ሲል ደግሞ ምን ያረጋዋል ስለዚህ ዘፊር ማለት ትንፋሽን ማውጣት ሸሂቅ መመለሱ زفير من الحلق شهيق من الصدر زفير صوت المحزون أو الحزين شهيق صوت الباكي
በዚህም ይፈስራል አሁን የተባሉት በአጠቃላይ አስቀያሚ ድምጾችና እንትኖች ናቸው ይሄ ሁሉ እዛው ጀሃነም ውስጥ ሰውተል ቡካም ሰውተል ሁዝንም አላቸው ሰውቱን ሲያወጡት እንግዲህ ከጉሮሯቸው የሚያወጣሉ ከታች ከሶድራቸው ያወጡ የሚያለቅሱ አሉ ሚጮው ወለያዙ ቢላህ خالدين مزوترو ሲሆኑ فيها ذات نار ውስጥ ما دامت السماوات والارض ሰማያትና ምድራት እስከ ዘወተሩ ልክ እንግዲህ የታወቀ ነው ሰዎች አንድ ነገር ዘውታሪ ነው ለማለት ይሄን ያውቁታል በዛ ይመስላል ሰማይና መሬት ይጠፋል ማለት አንችልም ይጠፋሉ እኮ ሰማይና መሬቶች ግን ይሄ على حسب عرف الناس አንድ ነገር በጣም ዘውታሪ ነው ለማለት ምን ያረጉታል ስለሚጠቀሙት አላህ የሚያናግራቸው በምንድነው በሚያውቁት በሚረዱት ቋንቋ استعمال በሚያደርጉት طيب አንዳንዶቹ ሰማዋቱ አልጀና ወአርضሃ ብለው የሚፈስሩም አሉ የጀነት ሰማይና የጀነት ምድር እስካሉ ልክ ተተባለ ያ እንግዲህ ሰማኡ ዱንያ ሰማኡ الجنة وارضها ምን አይሆንም ይጠፋል አይጠፋም በሱም የፈሰሩ አሉ إلا ما شاء ربك أنت جيتا يشاء سكر إن ربك أنت جيتا فعال لما يريد يشاء سرينا بمالت الله سبحانه وتعالى إن قرال في هذا الاستثناء بسو كلام آمدتو ولا داعي لهذا كله إلا ما شاء ربك يا شبابه استثناء من بالو نقر لتعليق اندميهون هلو لمن يهون على تبرك مما تعالى لا نجز متأكد هنا نعم وإنا إن شاء الله بكم لاحقون ملك وقرتنا الحديث موت شك يلبتم انديت إن شاء الله قالوا ብዙ ተፍሲሮች አመጡ እዝች ማለት ነው ዝም ሞታቸውን ያቃሉ ዛም እንደሚሙ عموما ارجح ብለው ያስቀመጡት እንግዲህ ለተበሩክ ኢንሻአላህ ይባላል ይሄ ከዛ ነው الشيخ የሚዘክሩት ደግሞ አለ ተፍሲር في يدينا እንግዲህ ከመግባታቸው በፊት ያለ ጊዜ ያለ ሙስተስናው እሱ ነው شيخ ابن جرير የሚያረጅሁት ደግሞ الاستثناء في اهل التوحيد اهل التوحيد الناس እንጂ اهل النار الكفار الناس لا استثناء يلا طيب واما الذين سعدوا ان እንግዲህ بالبناء للمفعول ነው ምንቀራው روايه حفص عاصم طيب እድለኞች የሆኑ የአላህ ባሮች ففي الجنه በጀነት ናቸው خالدين فيها ذات جنة استزوتاريوች ሲሆኑ ما دامت السماوات والارض سماياتنا ምድራት እስከዘወተሩ ልክ إلا ما شاء ربك ጌታ የሻው ሲቃር ونقول فيه ما قلنا فيما قبله عطاء سطوتا سيهون غير مجذوذ غير مقطوع اما يقرط يهونه سطوتا سيهون بدي نعيم اهل الجنه من ايهونم ነው አይቋረጥም بالسعيدوا ነው اسعدوا ነው የሚባለው ያሸባ እንግዲህ ሰዒዳ لازم ነው ሰዒዳ ثلاثي ድለኛ አረገው ለማድረግ ምንድነው የሚባለው አስዓደ አህሉ ሉጋኩም ያመጡት እንግዲህ መብኒ للفاعل ከሆነ ሰዒዱ ብለው የሚቀሩ አሉ ሙተዋቲራናት ብለዋል ቂራአዋ እና መብኒ للمفعول ሲሆን ሌላ መከህግ እኮ አላቸው لازم مبني للمفعول አይሆንም የሚሉት ነገር እኮ አላቸው እና متعدي واسعد ስለሆነ مبني للمفعول ሲሆን ለምን اسعد አልተባለም سعيد ለምን ሆነ እሚለው ابن جرير እንግዲህ ይሄን መስአላ ያነሱና ነዛኢሮች አሉት ይቻላል ይላል እንግዲህ ጀነን ያመጣል ጀነ ማለት ያየው ሰውየው اسم المفعول مجنون ነው የሚሆነው مبني للفاعل ሲሆን እኮ ጀነው አይባልም አጀነው ነው የሚባለው አሉ
አጀነሁ ከሆነ እስመ المفعول እኮ ሙጀነን ነበር የሚሆነው ግን የተሰማው ምንድነው የሱላሲዩ መጅኑን ነው እንደዛ አይነት ቢጤዎች ስላሉ استعمال شائع ነው عند العرب ብለው ይሄንን መልስ ያቀርባሉኛ ሱዒዱ ብለን ነው ምንቀራው መብኒ للمفعول فلا تكن اتهن في مريه بطرطاري اتهن مما يعبد هؤلاء اي مشركو قومك نزه مشركو قريش ከሚያመልኩት አምልኮ ባጢል በመሆኑ ጥርጥር ላይ አትሁን ما يعبدون يعملكم ما يجزم الا كما يعبد آباؤهم من قبل ከነሱ በስተፊት የነበሩ አባት አያቶቻቸው የሚያመልኩትን አይነት አምልኮ ባጢል የሆነውን አስናም አውሳን እንጂ ሌላ ያመልኩም ወኢናኛ ለሙወፉሁም ማለት ሞያቸውናን نصيبهم درشاቸውን እናሟላላቸዋለን غير منقوص كما قدل لا ያለ ሲሆን نصيبهم من الخير والشر نصيبهم من العذاب بعبادتهم ما سوى الله التفسيران كلاهما صحيح በሁሉም ፈስረዋል አይማው የነሱን ዕጣ ድርሻ ፈንታቸውን በዱንያ ላይ የቀሰምንላቸውን ብዙም ሆነ ጥቂት ኸይርም ሆነ ሸር አሟልተን እንሰጣቸዋለን ወይና ለሙወፉሁም ነሲበሁም ድርሻቸውን እዛ የውመል ቂያማ አዳባቸውን ሳይጓደል የተሟላ ቅጣት እንሰጣቸዋለን وبالأول يقتصر الشيخ رحمه الله شيخ ابن جرير يذكر التفسيرين ولا يرجح أحدهما على الآخر طيب لذلك الرجحه ሁለቱም ተፍሲሮች ምንድናቸው ነው ምንለው ትክክሎች ይሆናሉ ولقد آتينا برقد ستن إلى الله سبحانه وتعالى موسى الكتاب لموسى مصحف توراة ستنوا فاختلف فيه هذا تسلية للنبي صلى الله عليه وسلم بذا كتاب يا موسى سوج تقاچو تليايو بين مؤمن به وكافر به ተወሰኑ ሲያምኑ የተወሰኑ ክዳዋል እና ያንተም ሰዎች እንደዛ ናቸው ተስፋ አትቁረጥ ታገስ ሶብር እስዋ ቁድዋለ بإخوانك من الأنبياء السابقين ولولا كلمة قالت بالነበረች ኑሮ ሰበቀት من ربك ከጌታ ያለፈች የሆነ ቀዳው ነው ውሳኔውን እንግዲህ ጀዛእ መስጠው እዛ የውመል ቂያማ ነው የሚለው እሱ ያለፈ የሆነ ከሊማ ባልነበረ ለቁድየ በይነሁም በእነሱ መካከል ዙሁ ዱንያ ላይ ይወሰንና ይፈረድ ነበር ወኢነሁም እነሱ ቀውሙ ሙሳ ለፊ ሸክን በጥርጣሬ ናቸው ምኑ ከዛ ከኪታብ ሙሪቢን ሸክ ላይ የሚጥል በሆነ ጥርጣሬ ላይ ናቸው እና መለያየት አይገባቸውም ነበር ተለያዩ ያንተ ሰዎችም መለያየት ቢድዓ ምን القوم ስላላደለ ተሰለ ዋስቢር ነው አያው እንግዲህ አንዳንድ አያዎች ያሸባብ በጣም ራሱ አያ ሆነ ሱራ ላይ ይደገማል ብለናል ይሄ አያ እዚህ ሁድ ላይ في الاواخر 110ኛ አንቀጽ ስንቀራ ፍስለት ማለች نفس الايه ራሷ يجوز لناقم عندي آية سيقال يا شباب إليه يرد علم الساعة የሚለው ጁዝ ሊቆም አንድ አያ ሲቀር ከዛ በፊት ያለችው አያ እቺ ራሱ አያ ነው ስንተኛ አያ ናት ያ شباب في فصلت ስንትና 30 ምናምንና ስንትና ታልመህም ታያላችሁ እዛ ላይ አለች አያዋ في فصلتም አለች طيب وإن كلا ሁሉም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala لما لا يوفينهم الله سبحانه وتعالى ربك ስራቸውን ሞልቶ ከሚሰጣቸው ናቸው በእኛ ቀራር እንግዲህ እነ ሙሸደዳናት ኩለን ሙነወን ለማ ሙሸደዳ እንግዲህ እዚህ ላይ ለተዋሊ الامثال ተጥላ ነው እንጂ من علج ليلامي لمما لا يوفينهم ربك اعمالهم لمما ሲባልኩ ያ شباب ስንትም የሚመጣ ብዙም ይሞቻል እና አላህ Subhanahu Wa Ta'ala ስራቸውን አሟልቶ ከሚሰጣቸው ናቸው ሁሉም የሥራ ውጤቱን አላህ Subhanahu Wa Ta'ala አሟልቶ ይሰጣዋል إنه الله بما يعملون بمسرت سرا خبير
አዋቂ ነው ከሱ ሚሰወር የለም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فاستقم كما أمرت ومن تاب معك እንግዲህ ቅድም ተጋጭተዋል የሙሳ ቀውሞች ሐውለ ተውራ እናንተስ መጋጨት አይገባችሁም ነው እነሱ እንደተጋጩ እንደተखाለፉ አትኻለፉ ቢኻለፉም ተስሊያም ነው ተብሏል ግን አላህ Subhanahu Wa Ta'ala ሸርዓን የሚያዘው ቢአደሚ الاختلاف فاستقم ቀጥበል كما أمرت ማለት እንደታዘዝክ ቀጥበል ومن تاب معك أنت قارم يتوبت إلى طاعة الله يتملسم ليستقيم كما أمره أنت قار أنت كتن دالك النسم كتبالو ولا تطغوا دنبرات تلفوا إلى الله سبحانه وتعالى إنه الله بما تعملون بصير بمتسر السراء أواكنونا إيمان الداتشوهال إن خيرا فخير وإن شرا فشر إذا شيبتني هود وأمثالها بلوال نبياتهم صلى الله عليه وسلم عندنا سوتش كان أحاديث لاي كلام بيارقوا يا شباب الشيخ حسنه شيخ الألباني بل في بعض التخريجات صحيح إنه يعلبت مع قات آميال نايتشيني مساسلو آية النسو عشبتو ይሄ እስቲቃማ የሚባለው ነገር እንግዲህ ጽናት ያስፈልጋል አሁን ባንዶች ከሰዓት በሌላዎች ሙሽኪል ዛሬ على الاستقامه ነገ ክልፍት لا واعبد ربك حتى ياتيك اليقين ነውኮ እንደዛ መሆን አለበት ሐቅን አውቀን ለምደት ሐቅ ከገባን በኋላ ያ شباب ሐቅን መጽናት ያስፈልጋል ሐቅ ላይ لأي غرض من الأغراض حق عيتاو اللهن من نغنانيبت عقيده اللهن من نغنانيبت منهج እስከሆነ ድረስ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚህ የተባሉ ሱሐቦች እንደዚህ የተባሉ እኛ ምን ባብ አውል ጽናት እስቲቃማ ያስፈልጋል ድንበርም አይታለፍ ተቅሲርም አይደረግ እንደታዘዝ በታዘዝነው መሰረት በሐቅ ላይ ቀጥ ማለት አለብን ይላል እኮ ከሙንከር ሁሉ ሙንከር ሰለፎቻችን የሚሉት ያሸባ አንተ تعرف ما كنت تنكر او تنكر ما كنت تعرف ከባድ ነው ዛሬ ማሻአላህ ሆነ ይሄ አቂዳ ነው ይሄ ሽርክ ነው ይሄ ቢድዓ ነው ይሄ ሱና ነው ይያልክ ማሻአላህ ሆነ ሲያበቃ እዛ በኋላ ባንድራስ ሁለት ምላስ ما كنت تعرفን ኢንካር መታረከው ተውሂድ ነው ምትለውን ቢድዓ እንደገና ደግሞ ሙንከር ነው ምትለውን አሁን እኮ አስቸገረ ሰዎች ያሸባብ ድሮ እየሰማን ምን ተዋወቅ እኮ ነን ያሸባብ መሸዋወድ እኮ አይቻል ስለ መውሊድ ስለ ምናምን ላባቸው እስከሚወጣ ጅማታቸው እስከሚገታተር ድረስ የሚከራከሩ አሁን ተው መውሊድ አይለያየንም የመውሊድ አጨብጫቢ ሆኖ ይገኛሉ በስተርጅና ክርስትና የሚሉት አለ ደግሞ በእኛ አካባቢ ያሸባብ የመጥፎ ደግሞ ይሄ ጥቁሩ ጸጉር ነጭ ከሆነ በኋላ ወደ ضلال መሄድ መቼ ይተውበታል ሸባብ እኮ ያ ሸባብ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ተናገሩት አሐዲስ ላይ ሶስት ሰዎች አላህ ያናገራቸው ምን ያረጋቸው ብለው ሸይኹን ዛኒና ለሸባብ እኮ ለሻብ ዚና ይፈቀዳል እንዴ አይፈቀድም ግን ሻብ ሰበቡ እንኳን አለው ይሄኛው ሻይኹ ግን ወደ ዚና ከሄደ ንሱ ይጠውያ ነው ይላል ጠውያው ጥሩ አይደለም ወንጀል ፈላጊ ወንጀል አፍቃሪ በመሆኑ ነው ስለዚህ ወደ ኪብር እየተሄደ ሲመጣ ወደ አላህ መመለስ የያዙትን ሐቅ በቀንጣጤው ጥብቅ ማድረግ ሰዎችን ወደዛ መጣራት حسن الخاتمه الله እንዲሰጠን ወደ አላህ መማፀን እንጂ መንሸራተት ምናምን የሚባለው ነገር لا محل له ምንም አይነት ቦታ የለውም ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala አንተም ወደ አላህ ጧዓ የተመለሰም ቀጥ በሉ ድንበራት ተለፉ ከዒላ ነው ይሄ ሙስታነፍ እንኳን ቢሆን ኢነሁ ሲሆን እንግዲህ ሙስታነፍ ነው የምትሆነው اذا كسر همزه ان لكن كالتعليل بما قبله ነው አላህ በምትሰሩት ስራ ያውቃል ይመነዳችኋል ነገሩ እኮ እዚህ የሚያልቅ ቢሆን ቀላል ነበር እዚህ ያልቅ
قدم እንዳልነው ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود ሰዎች ይሰበሰባሉ የሚሰበሰቡት የሥራ ውጤታቸውን ለመረከብ خير የሰራ خير جزاء ለማግኘት ማሲዋ ذلك የሰራ ያንን ጀዛውን ለመረከብ አላህ ፊት ሁላችንም يوم يقوم الناس لرب العالمين መቆማችን አይቀርም ለዛ ቀን መልስ የሚዘጋጀው አሁን መልስ ያዘጋጀ ጡባ ለው መልስ ያላዘጋጀ ወይሉል ለው ስለዚህ እዛ ፈላህ ከሚወጡት ባሮቹ አላህ ያርግ ولا تركنوا اتزنبلوا الى الله سبحانه وتعالى الى الذين ظلموا ودنزا ودكادوا سوچ اتزنبلوا الركون الميل ابزاهኛ مفسروች እንግዲህ የሚፈስሩት ركونن በምን ፈሰሩ ميل اتزنبلوا እንግዲህ معنى المراد አርገው አንዳንዶቹ እነዛ ظلموا ማለት አሽረኩ ነው لا تشركوا ማለት ነው ብለው الركون الشرك ብለው የሚፈስሩ ይኖራል እነሱን ሙዳሃናት ታድርጓቸው ማለት ነው معناው معنى المراد ብለው الركون للدهان او المداهنه አሁን እኮ ምናየው ነገር ነው ያሸበ ሙዳሃና ወዱ ለው ትድሂኑ ፈይድሂኑን መቀባባት የሚባለው ነገር ያሸባ ሙዳራን እና ሙዳሃናን ብዙ ጊዜ ፈርቀናል على حسب كلام الائمه بمداهنا ማለት ዱንያን ማስቀደም على حساب الدين ሙዳራ ማለት ደግሞ በዱንያ ዲንህን መخدም ነው ስለዚህ ولا تركنوا الركون الشرك الركون للدهان بلو مفسراቸው እንግዲህ معنى المراد ሊሆን ይችላል አለዛ الركون هو الميل اتزنبلوا الى الذين ظلموا ودنزا ودكادوا ودبدلوا ነፍሶቻቸውን ወደበደሉ አካሎች አትዘንበሉ ማለት እንግዲህ እነሱ የሚሰሩትን በማጽደቅ እነሱ የሚሰሩትን በመውደድ የነሱን ስራ ሙዋፈቃ በማድረግ ወደነሱ አትዘንበሉ ይሄን ካረጋችሁ ምን ስለሚፈራ ፈተመሰኩም النار እሳት ተነካቸዋለችና ሩኩን ካደረጋችሁ ወደነሱ እሳት جهنم ተነካቸዋለች እንግዲህ ሩኩን ያረጋውን እሳት የምትነካ ተሆነች ያን الظالم لنفسه ደግሞ ምን ታረጋለች ቅድም እንደተባለው ነው خالدين فيها ما دامت السماوات والارض وما لكم لنانت يلاچሁም من دون الله كالله ليلا من اولياء ረዳቶች የሏችሁም ያላህ عذاب እንግዲህ ሲያርፍባችሁ የሚከላከሉላችሁ ወይ ጥቅም የሚያመጡላችሁ ረዳቶች የሏችሁም ثم لا تنصرون كزام اتتاغزوم እናንተ በማለት ወዒድና ተህዲዱን አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ስለዚህ ዛሊም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንصر اخاك ظالما او مظلوما نعم ስለዚህ መዝሉሙንስ እናግዘዋለን ዛሊሙን እንዴት እናግዘዋለን ዝላ ያልተረዳንም ብለው ሲጠይቁ ሱሐቦች የዛሊም እርዳታው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዙልሙ ማከልከል እንዳይዘልም ማድረግ ይሄ የሱ እርዳታ እሱ ነው አለዛንም ዛሊምን የምትተባበር ከሆነ ስራውን የምታጸድቅ ከሆነ ወደሱ ሙዳሃና የምታረግ ከሆነ ያያ ለሱ የተዘጋጀ ቅጣት አንተንም አብሮ ይልፋል ነው ونعود الى تفسير الشيخ رحمه الله قوله تعالى ولقد ارسلنا موسى بآياتنا وسلطان مبين الى اخر الايات يقول تعالى ولقد ارسلنا موسى ابن عمران بآياتنا الدالة على صدق ما جاء به كالعصا واليد ونحوهما من الآيات التي أجراها الله على يدي موسى عليه السلام እንግዲህ በዘጠኝ አንቀጻችን በዘጠኝ ተአምሮቻችን ብለው የሚፈስሩ አሉ الحصر بالتسعة ليس لازما እንግዲህ ዘጠኝ አንቀጾች እንደተሰጡ ይመጣልናል في أواخر الإسراء ዘጠኝ ተሰጥቷቸዋል ومضت في الأعراف ተፈስረዋል አልፈዋል ተቆጥረው ግን የሙሳ አያት እነዛ ብቻ አይደለም ولقد اتينا موسى 9 آيات بينات ማለት ለፍዙ ምን አይመራም ይያልን ሐስር የሚመራ ለፍዝ ስላላደለ ዘጠኝ ብሎ ገድቦ መፈሰር ليس صواب
ስለዚህ ሙሳ ልከናል ኢብኑ ዒምራንን በተአምሮቻችን የዘውት የመጡት ነገር እውነት በመሆኑ ላይ የሚመሩ እችን ዓሷን ይመስል ወከذلك اليد እነሱን የመሳሰሉ على يدي موسى الله اجرا ያረጋቸው ተአምሮች وسلطان مبين اي حجة ظاهرة بينة ظهرت ظهور الشمس الى فرعون وملئه اي اشراف قومه لمن تليوا لملوا لانهم المتبوعون وغيرهم تبع لهم ሌላው እንግዲህ ተከታይ ስለሆነ የተዘከሩት እነዚህ መጥቡዖች ስለሆነ فلم ينقادوا لما مع موسى من الآيات التي أراهموها بهن يتشالا كما تقدم بسطها في سورة الأعراف ላይ እንግዲህ ዘርዘር ተደርጎ እዛ ላይ እንዳለፈ ولكنهم اتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد بل هو ضال غاو لا يأمر إلا بما هو ضرر محض بفرعون تمامانو غاويم ياو تمامانو منقصونو ነው እንደ ዳይን እንደ ጋዚ ጥሪት ባለ ጉዳት ብቻ ነው የሚያዘው ወይ ጥሪት ባለ ጉዳት እንጂ አያዝም لا جرم حقا لما اتبعه قومه أرداهم وأهلكهم እንግዲህ የሚያዘው بضرر محض ብቻ ስለሆነ የተከተሉት ጊዜ ሰዎችን ማጥፋቱ حق ነው ጥርጥር የሌለው ጉዳይ ነው يقدم قومه يوم القيامة فأوردهم النار وبئس الورد المورود وأتبعوا في هذه أي في الدنيا لعنة ويوم القيامة أي يلعنهم الله وملائكته والناس أجمعون في الدنيا والآخرة نريد توكيد الاسم بأجمعون بلا تقدم كل እንግዲህ قليل እንኳን ቢሆን ምን ብለናል ያጀባ ጃዳ والناس كلهم اجمعون سنو مشهور لكن ودون كل قد يجيء اجمع جمعوا اجمعون ثم جمعوا خلاص عليه እንደዛ ስላለፍ አሁን والناس اجمعون غلط አንልም አሽሃሩ ግን ምን የሚባል ነው ይያልን ነው والناس كلهم اجمعون እንደዛ እኮ ነው ቁርአን ላይ فسجد الملائكه كلهم أجمعون بما يمثلنا في الحجر والله بئس الرفد المرفود أي بئس ما اجتمع لهم تسبسب الله نجر كفة لعنة الدنيا ولعنة الآخرة وترادف عليهم من عذاب الله ولعنة الدنيا والآخرة معنى المراد النار مدساتهم ترادفا عمدت الزهلاء ስለዚህ ሪፍድ ማቅሉብ ሪድፍ ከሆነ ምን ይሆናል ብያለሁ ያ شباب ያስሄዳል አለዛ ሪፍድ የታወቀው በሉጋ بمعنى العون والعطاء ولما ذكر قصص هؤلاء الأمم مع رسلهم قال الله تعالى لرسوله صلى الله عليه وسلم ذلك من أنباء القرآن قصه عليه لتنذر به للتاسفرار ويكون آية على رسالتك كالله يتلاك وحي مورد بلمون دقم تأمر وموعظة وذكرى للمؤمنين لمؤمنوش مقصة ما استوشى عندهم منها قائم لم يتلف يلتفع بل بقي من آثار ديارهم ما يدل عليهم على انقدي هو انتويلو تاليه طلل منامنو يالا على الله سبحانه وتعالى ومنها حصيد قد تهدمت مساكنهم واضمحلت منازلهم حلقت تلاشت فلم يبق لها أثر وما ظلمناهم بأخذهم بأنواع العقوبات ولكن ظلموا أنفسهم بالشرك والكفر والعناد فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وهكذا كل من التجأ إلى غير الله كالله ليلا وجعل الله كاليتتقاه له لم ينفعه ذلك يا يتتقابتك لا يتقمهم عند نزول الشدائد ችግሮች ብርቱ ነገሮች ሲመጡ የሚጠቅመው ነገር የለም وما زادوهم غير تتبيب أي خسار ودمار بالضد مما خطر ببالي እንግዲህ ይጠቅሙናል ብለው ነበር يقربونا إلا ليقربونا ምንድን ነበር የሚሉት የለም ጥቃም የለም ከሌ አለኝ ሾዎቹ አሉኝ የሉም والله ሾዎቹ የሉም ለራሳቸውም ከሆኑ ጥሩ ነው ብዙ ሰው እንደዛ ይታለላል ይሸወዳል
خدمة الله شكلين الزاج مقولا الله تيجي الله من بلوتي ميقصو تيجي الله هاي الميجب نبياتنا صلى الله عليه وسلم لمن ايه وانا خدماتቸው ወዶም ብዙ ጊዜ እኮ ብለናል ሐዲሱን ያጀባ ነብያችን صلى الله عليه وسلم ያሉት صلاه كثرة السجود ارغ ነም አረግልሃለሁ ዱዓ እኔ على نفسك بكثرة السجود መንገድ ይዘህ አላህን ተገዛ ነው ነብያችን صلى الله عليه وسلم የሚሉ እንጂ አንተ ገንፎ ባንዲ ቆሪ ገንፎ ጀነት ይገዛል የሚሉ እኮ ናቸው የኛ መሻይኾች የሚባሉ ያሰባ የኛን ደረሶች አብሉ ለኛ ረሱል እንያዛቸዋለን ይሄ የውመል ቂያማ ማመናቸው والله اعلم بيوم القيامه يوم القيامه እኮ ያሰባ በጣም ከባድ እኮ ነው حتى الانبياء والرسل من የሚሉበት ሰዓት نفسي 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 ስለዚህ ከባድ ነው الله ያዘዘንን የቻልነውን ያህል እየሰራን ከከለከለን እየተከለከል ያአላህን سبحانه وتعالى خير መጠበቅ አለዛ መዳፈር አይሆንም وكذلك اخذ ربك اذا اخذ القرى وهي ظالمه ان اخذه اليم شديد اي يقسمهم بالعذاب ويبيدهم سبابراچوال ያጠፋቸዋል በቅጣት ولا ينفعهم ما كانوا يدعون من دون الله من شيء إن في ذلك لآية لمن خاف عذاب الآخرة إلى آخر الآيات إن في ذلك المذكور من أخذه للظالمين بأنواع العقوبات لآية لمن خاف عذاب الآخرة أي لعبرة ودليلا على أن أهل الظلم والإجرام لهم العقوبة الدنيوية والعقوبة الأخروية عند الله مصر الجال ثم انتقل من هذا إلى وصف الآخرة فقال ذلك يوم مجموع له الناس أي جمعوا لأجل ذلك اليوم للمجازات وليظهر لهم من عظمة الله وسلطانه وعدله العظيم ما به يعرفونه حق المعرفة سلسل العامتون الشيخ السعدي رحمه الله على بابها تعليلية يا رواتنا له يوم مجموع له لا على بابها نار بمعنى في أيد اللتشيم نو وذلك يوم مشهود أن يشهده الله وملائكته وجميع المخلوقين وما نؤخره أي إتيان يوم القيامة إلا لأجل معدود إذا انقضى أجل الدنيا وما قدر الله فيها من الخلق فحينئذ ينقلهم إلى الدار الأخرى ويجري عليهم بالنسبة يا فسا أحكامه الجزائية كما أجرى عليهم في الدنيا أحكامه الشرعية يوم يأتي ذلك اليوم ويجتمع الخلق يأتي فاعل انجري ما نرجو فسروا يعني وده يوم من ملس الضامن ስለዚህ በዚህ ብቻ اختصار አደረጉ ያኛውንም ያሉ እንዳሉ في بعض التفاسير ተጽፏል إلا بإذنه عضدوال بلوم أبابالاتشون أبرتتوال لا تكلم نفس إلا بإذنه حتى الأنبياء والملائكة الكرام لا يشفعون إلا بإذنه فمنهم أي الخلق شقي وسعيد فالأشقياء هم الذين كفروا بالله وكذبوا رسله عليهم الصلاة والسلام وعصوا أمره والسعداء هم المؤمنون المتقون وأما جزاؤهم فأما الذين شقوا أي حصلت لهم الشقاوة والخزي والفضيحة እንግዲህ ሸቃው አድለብስነት የተከሰተላቸው መዋረዱ እንሰት የተከሰተ ፈዲሃ እዛ የተጋለጹ ففي النار منغمسون في عذابها مشتد عليهم عقابها لهم فيها من شدة ما هم فيه زفير وشهيق وهو أشنع الأصوات وأقبحها معنى المراد እንግዲህ زفير እና شهيق ማለት ከድምጾች ሁሉ አጸያፊና በጣም የሚያስጠላ ድምጽ አላቸው እዛ من شدة ما هم فيه من العذاب ያንን ያሰማሉ خالدين فيها في النار التي هذا عذابها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك أي خالدين فيها أبدا إلا المدة التي شاء الله ألا يكون فيها وذلك قبل دخول جهنم كما قاله جمهور المفسرين فالاستثناء على هذا راجع إلى ما قبل دخولها فهم خالدون فيها جميع الأزمان سوى الزمن الذي قبل الدخول فيها إن ربك فعال لما يريد فكل ما أراد فعله
واقتضته حكمته فعله تبارك وتعالى لا يرده أحد عن مراده الله እንግዲህ ከሙራዱ ከመቅሱዱ የሚመልሰው የለም وأما الذين سعدوا أي حصلت لهم السعادة والفلاح والفوز ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك ثم أكد ذلك بقوله عطاء غير مجذوذ أي ما أعطاهم الله من النعيم المقيم زو تارك ونزقه واللذة العالية فإنه دائم مستمر غير منقطع بوقت من الأوقات نسأل الله الكريم من فضله وقوله فلا تك في مرية مما يعبد هؤلاء الآية يقول الله تعالى لرسوله محمد صلى الله عليه وسلم فلا تك في مرية مما يعبد هؤلاء المشركون أي لا تشك في حالهم بالنس صباي أتتراتر تنشم ترطاري لا يدربه كما تفيده أو يفيده تنون مرية وأما ما هم عليه باطل بمهنوا التتراتر فليس لهم دليل شرعي ولا عقلي وإنما دليلهم وشبهتهم أنهم يعبدون كما يعبد آباؤهم من قبل ومن المعلوم أن هذا ليس بشبهة إيه هنيتا بيجتا شبهة كان على مهنوا يتوقنوا فضلا عن أن يكون دليلا ما سرجا ليهن يكرنا مالتنا فضلا شبهام درجة الدرسة لمن لأن أقوال ما عدا الأنبياء يحتج لها لا يحتج بها إنهم قاعدة ما وقع لبنا أقوال غير الأنبياء يحتج لها حجة أسفلقات الدليل ولا يحتج بها يكونوا شقروا هنا قال يطفوا نزال ما شباب يني شيخ ينبلوان شيخ من تنترسوا على سكون شيخو سيدناغر ايش دليله هذا اللي يالنا لنا سكون ميلو يا شيخ ابابال يستدل له لا يستدل به دي ብዙ አይማዎች ይሄን ከለይና ለይከለይና ለተሉ የለለ ሊባል ይቻላል نعم እንደዛ ምንለው እኛ የአይማዎች አባባል ምን ተንተርሰው ስለሚሉ ደሊል ተንተርሰው ስለሚሉ ደሊል ሲይዙ ነው قولاتهم راجح من نارجو في مكان آخر عند إمام عند بوتا لا أرجح نقوله بلن ليلا بوتا دقمو من نارجو لن يزانو إمام أبابا مرجوح هنا لأنه لم يستند إلى دليل سلزه يهن قاعدة ما يزي أسفل لقاه خصوصا أمثال هؤلاء الضالين الذين كثر خطأهم وفساد أقوالهم في أصول الدين فإن أقوالهم وإن اتفقوا عليها باسمهم منكر فإنها خطأ وضلال وإنا لموفوهم نصيبهم غير منقوص أي لا بد أن ينالهم نصيبهم من الدنيا مما كتب لهم دنيا لا እንግዲህ የተጻፈላቸው በአዘል እሱም ያገኛቸው ሚነካቸው ከመሆን እነሱም የሚያገኙት ከመሆን ቅሮት የለም አሉ وإن كثر ذلك النصيب أوراق في عينك يا النسو نصيب بزوه بالتايو انكواننا بأمرهم راق مالت طروه بالتاي فإنه لا يدل على صلاح حالهم بالدنيا بزو نبرت بزو لجوت أيحسبون أن ما نمدهم به من مال وبنين نسارع لهم في الخيرات بل لا يشعرون دوم كو عذاب يتشمر باتشوال تلزي يبي بزام كوان على صلاح حالهم أي مرام فإن الله يعطي الدنيا من يحب ومن لا يحب ولا يعطي الإيمان والدين الصحيح إلا من يحب والحاصل والتيتوال أنه لا يغتر باتفاق الضالين على قول الضالين من أبائهم الأقدمين عون سواتش ندملوا سواتش يتعلوا إلوهالو إنها الجماهير وراءنا 40 مليون ورائي من هنا 40 مليون وراءك بيهون بحق قالون حق مالتكم موافقة الحق الكتاب والسنة على فهم السلف سلزي حاصل والحاصل أنه لا يغتر باتفاق الضالين على قول الضالين ضالوች በضالوች አባባል ላይ በመስማማታቸው መሸወድ መታለል አይገባም من آبائهم الأقدمين ولا على ما خولهم الله وآتاهم من الدنيا السمتاي ይሆናል እንግዲህ ዱንያ ሰጥቷቸው ተምቻችተው ምናምን ያ በባጢል ላይ ተስማምተው መሄዳቸው ያ ዲናቸው ሐቅ መሆኑ
አይመራም በصلاحቸው ላይ አይመራም ዱንያም ለነሱ ተመችቷቸው መታየቱ እሱም በሐቅ በመሆኑ አይመራም እና ስለዚህ አትጠራጠር እነሱም ያመልኩት ያው አባት አያቶቻቸው ሲያመልኩ የነበረውን ጣውት እሱን ነው በባጢል ላይ ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ያስተነቅቀናል نسأل الله أن ننتفع بما سمعنا ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين